अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि व बरकात। आज हम तख्ती नंबर 6 का लेसन नंबर 1 पढ़ेंगे। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। हमज़ा ज़बर अ, बा ज़बर ब, अबा, दाल दो ज़बर दन, أبدا. همزة زبر أ، ح زبر ح، أح، دال دو بيش دن، أحد. همزة زبر أ، خو زبر خو، أخو، ذال زبر ذا، أخذ. همزة زبر أ، ذال ذير ذي، أذي، نون زبرنا، أذين. همزة زبر أ، ميم زبر ما، أما، را زبر را، أمر. همزة زبر أ، نون ألف زبرنا، أنا. با زبر با، خو زير خي، بخي. لام زبر لا، بخيل. با زبر با، را زبر را، را زبر را، برارا. تادو زير تن، برارة. جيم زبر جا، عين زبر ع، جع. لام زبر لا، جعل. جيم زبر جا، ميم زبر ما، جمع. عين زبر ع، جمع. ح زبر ح، سين زبر س، حسا. دال زبر دا، حسد. ح زبر ح، شين زبر ش، حشا. را زبر را، حشر. خا زبر خا، شين زير شي، خاشي. يا زبر يا، خاشية. خا زبر خا، لام زبر لا، خالا. قاف زبر قا، خالق. خا پیش خو، لام زیر لی، خولی. قاف زبر قا، خلق. صدق الله العظيم.